السلام عليكم. ندوزو دابا ليكزارسيس 5. دونك فوالا قراو لينا نصيغ طويله شويه. دونك اللي عندنا هو عندنا دو ديال لي روبير. دونك عندنا ار لي لا باز ديالو هو او اي جي كا. هذا روبير ابسولي. وعندنا لو روبير الاخر ار 1 اللي حتى هو او اورو او في اي. هذا روبير غولاتيف. داكوغ. باش نحطو لي دوني عندنا وعطاونا ايضا او ام. دونك هنا لي دوني اللي ضروري نخدمو ميموبري. دونك 2 ا سينوس في اورو. دونك فوالا وعطاونا لا باز دو فريني طو ان اي. Donc voilà, la question 1. Vérifiez que la vitesse de rotation de R par rapport à R est donnée par gamma de R1 par rapport à R est égal à phi I. Donc هذه عندها méthode وحده باش كتخرج ديما. puisque هذا il est en mouvement par rapport à هذا. donc ممكن نكتبو D ديال اورو. donc واحد من لي فيكتور هذا la dérivée ديالو par rapport au temps في le repère absolu. ممكن تكتب هذا دايره كاينه في الوغ définition d euro sur dt par rapport à R1 plus gamma de R1 par rapport à R vectoriel O. donc elle est à définition. donc حنا عارفين d euro sur dt كنا شفنا في الفيديو اللي دازو par rapport à R كتساوي في بوان E phi. d'accord. d euro sur dt par rapport à R1 est égal à 0. علاش؟ حيتاش اورو فيكس في R1. فوالا اورو راه كاين في R1 بليس غاما حنا هي اللي بغينا نجبدو. دونك فوالا هي. دونك R1 par rapport à R فيكتوريال او. دونك حنا بغينا هادي. دونك بغينا نحيدو هاد التيرم من هنا. دونك غادي نديرو فاكتوريال. دونك غنديرو اورو فاكتوريال من هاد الجهه هادي. دونك بغينا نحيدو هادي من هاد الجهه. دونك غنديرو اورو فاكتوريال غاما من هاد الجهه هادي. دونك حتى انا غنديرها من هاد الجهه هادي. دونك اورو فاكتوريال في بوان او في تساوي غاما دو R1 par rapport à R. دونك اورو فيكتوريال او في فوالا اورو فيكتوريال او في هي اي. دونك نجيب دابا هاد الجي. دونك لو فيكتور روتاسيون R1 par rapport à R هو في بوان I. Donc, هذه هي la méthode اللي ديما كدير. Passe à la deuxième question. Deuxièmement A, calculer VR et VA. Donc, la vitesse relative ou la vitesse absolue, respectivement, la vitesse relative et absolue. Donc, deuxièmement A. Donc, أول حاجة la vitesse relative de M. Donc, il y a D ديال OM sur DT ولكن par rapport à R1. Donc, le repère relatif. Donc, il y a D sur dt ديال OM هي 2A sinus phi euro par rapport à R1. donc la dérivée هنا 2A constante. donc la dérivée ديال sinus phi donc phi prime cosinus phi euro. ما غاديش نديرو لا ديريفي ديال اورو حيت اصلا لا ديريفي ديالها par rapport à R1 est égal à 0 حيت اورو فيكس في R1. دونك هذه بالنسبة لا فيتاس غولاتيف. بالنسبة لا فيتاس ابسولي دو ام. دونك هي دي دو OM sur dt par rapport à R. donc la vitesse absolue ça se compte par rapport au repère absolu. donc la même chose d sur dt de A sinus phi euro par rapport à R. donc la même chose نجي هنا. donc 2A phi point cosinus phi euro. وهنا ضروري خصنا نديرو لا ديريفي ديال اورو حيتاش اورو راه اون موفمون par rapport à R. donc dérivée ديال اورو كنا كنعرفوها هي في prime E phi. donc plus 2A phi point sinus phi E phi. donc اللي ممكن نكتبوها فاكتوريزيو 2A
في بوان دونك تبقى لينا كوسينوس في أورو بلس سينوس في E في. Pour deuxièmement B, on déduire tout le vecteur tangent à la trajectoire. Donc, un le vecteur فايتنا شفناه ديما كنجبدوه بهاد لا ميثود. Donc V absolu de M sur le module ديال V absolu de M. Donc هادي راه كنا شفناها. Donc بالنسبة لهادي إنتيغال لا درنا غير دابا دو A في بوان كوسينوس في أورو بلس سينوس في أو في سيغ بالنسبة للموديل ديال في دو أ دونك هو الموديل ديال هادشي دونك راه هي دو أ في بوان دونك طو هي كوسينوس في أورو بلس سينوس في أو في. بور دوزيامون سي قالك ديتيرميني ان دونك بالنسبة لان تاهي راه شفناها دونك هنا دونك تا ان شفناها هي لا ميثود ديالها دونك راه هي دي دوتو سيغ دي دو في دونك كوسينوس عطاتك هنا موان سينوس في أورو بلس كوسينوس في أو في أولا نديرو ميثود أخرى بويسكو عطاونا لا باز دو فخيني هي طو ان إي هنا إي دونك راه ان هي إي فيكتوريال طو دونك أو بيان ممكن نديرو أو بيان n هي I vectoriel tau donc I vectoriel tau اللي هي cosinus في أورو plus sinus في E في donc sinus في E في donc I vectoriel أورو voilà هيا I vectoriel أورو دونك هي أو في دونك غتعطينا دونك إي فيكتوريال أورو غتعطينا أو في دونك كوسينوس في أو في و إي فيكتوريال أو في إي فيكتوريال أو في دونك غتعطينا موان أورو دونك موان سينوس في أورو دونك هاهما راه لا ميم شوز. On passe à la troisième question. Déterminer gamma R, l'accélération relative de M. Donc, troisièmement, l'accélération relative de M. Donc, il y a la dérivée de la vitesse relative de M. Ça va être par rapport à L1, puisqu'il est relatif. Donc, voilà le VR, donc il y a T sur dt, il y a 2A qui point cosinus phi Euro. Donc, on va trouver donc de constante, donc là, la dérivée donc 2A qui seconde cosinus phi Euro. La dérivée de cosinus d'avant, donc il y a moins sinus, donc moins 2A phi au carré sinus phi Euro. Ou la dérivée de Euro est 0 puisque qu'on par rapport à R1. Donc il y a 2A phi seconde cosinus phi Euro moins phi au carré sinus phi Euro. Donc ممكن نديرو Euro هنا. Donc voilà l'accélération relative. On passe en quatrième question. Déterminer gamma E, l'accélération d'un traînement de M. Donc, quatrièmement, l'accélération d'un traînement de M. Donc, elle a la relation de la et de Chouya. Donc, il y a gamma de O1 par rapport à R. Donc, O1, il y a l'origine de le repère relatif. D'accord? اللي فات الحالة هي O نيت ولكن هنا غير باش نحددو. Donc plus d sur dt de gamma de R1 par rapport à R vectoriel en 1M. Donc E1 هي l'origine ديال le repère relatif. ولكن في هاد التمرين عندنا O1 هي O نيت في هاد الحالة.
donc plus gamma de R1 par rapport à R vectoriel gamma de R1 par rapport à R vectoriel O1 M. Donc نحسبوا دابا دونك قلنا O1 هي O في هذه الحالة في التمرين هذا دونك ما عندهاش اكسيلراسيون إلي فيكس دونك في هذه الحالة هذه راه زيرو بليس دونك غاما كنا لقيناها هي في بوان إي دونك لا ديريفي ديالها غتكون هي في سكوند إي ولا ديريفي ديال إي هي زيرو حيتاش فيكس فيكتوريال O1 M قلنا O1 راه هي O دونك O1 M راه هي OM دونك هي 2A سينوس في أورو بلس دونك هادي في بوان إي فيكتوريال عاوتاني في بوان إي فيكتوريال 2A سينوس في أورو دونك فوالا زيرو إي فيكتوريال في أورو هي أو في دونك هي 2A في سكوند سينوس في أو في plus في point I vectoriel أورو قلنا هي E في دونك هنا 2A في point سينوس في E في دونك هنا غادي نكتبو هادي في سكوند سينوس في E في و I vectoriel E في هي موان أورو دونك موان 2A في au carré sinus phi أورو دونك فاكتوريزيو 2A دونك كتبقى ليا في سكوند sinus phi E phi موان في au carré دونك هنا سينوس و سينوس دونك ممكن نخرجو هنا سينوس 2A sinus donc تبقى لي في بوان في سكوند او في موان في او كاري اورو voilà ديال la vitesse d'entraînement. Pour la cinquième question, déterminer gamma c l'accélération de Coriolis. Donc l'accélération de Coriolis, la relation de celle-là, donc gamma c de m, donc il y a deux gamma de R1 par rapport à R vectoriel la vitesse relative de m. Donc 2 avec Nagina, donc il y a phi point I vectoriel la vitesse relative, donc il y a 2A phi point cosinus phi E rho. Donc il y a 4A phi point au carré I cosinus, donc au I vectoriel au rho, donc il y a E phi. Donc voilà l'accélération de Coriolis. Donc pour la dernière question, on déduire gamma A de M, l'accélération absolue de M. Donc sixièmement, donc l'accélération absolue de M. Donc il y a la dérivée sur la dérivée de la vitesse absolue avec le HAL par rapport à R. Donc D sur TT égale 2A phi point cosinus phi euro plus sinus phi E phi par rapport à R. Donc نديرو la dérivée. Donc أول حاجة نديريفيو هنا في هادشي دونك تعطيني 2A في سكوند cosinus phi euro plus sinus phi E phi plus دابا نديريفيو هنا دونك 2A في بوان دونك لا ديريفي ديال هادشي نديريفي هذا في هذا زائد هذا في ديريفي ديال هذا ونفس الحاجة هنا دونك هنا تعطيني موان في بوان سينوس في أورو بلس في بوان كوسينوس في أو في دونك راني ديريفيت هنا بلس في بوان كوسينوس في أو في موان في بوان سينوس في أورو. دونك دابا نحاول نارونجي هادشي دونك هنا 2A في سكوند
cosinus phi euro plus sinus phi e phi, donc plus 2a phi point. Donc voilà euro, euro. Donc le même terme, donc moins 2a phi point sinus phi euro. Donc la même chose là, plus 2a. Non, ما كايناش 1 2a لا كاينه اللي برا هنايا، دونك نشيلوها. Donc plus 2 phi point cosinus phi e phi. D'accord. Donc d'abord نشوف كاع هادشي اللي فيه اورو و او في. دونك اورو عندها 2a في، دونك انا غنديرها. دونك غادي نجمع داكشي اللي فيه اورو. دونك فوالا هي اورو، كاين هاد لو تيرم هذا كامل، دونك هذا في هذا اورو وهذا في هذا. دونك هاد لو تيرم فيه 2a، دونك ممكن نكتب 2a فاكتور 2 في سكوند كوسينوس في، في سكوند كوسينوس في بلس. دونك هنا كاينه 2، دونك بلس 2 زا قلنا فاكتورينا بها، دونك في او كاري سينوس في، دونك هذه هي اورو. دونك بلس لا ميم شوز 2 زا. دونك دابا غادي ندير ديك الحوايج اللي فيهم او في، دونك 2 زا. دونك فوالا دابا تبقى لي في سكوند سينوس في هاد هنايا هاد الجهه، في سكوند سينوس في، وهنايا تبقى ليا بلس. نو كاين شي هنا موان، دونك كاين هنا واحد الموان، دونك كتكون هنايا موان. فوالا هنا كاينه موان، دونك هنا بلس غتبقى ليا 2 في او كاري كوسينوس في او في. دونك ممكن نستعملو لا كومبوزيسيون دي زاكسيليراسيون. دونك ممكن نستعملو او بيان، دونك هادي غير باش تعرفوا، حيت بعض المرات كيقول لكم ما ديروش لا كومبوزيسيون دي زاكسيليراسيون. دونك او بيان، دونك غاما ا de m est égal à gamma r de m plus gamma de e de m plus gamma c de m. Donc هذه تعطينا la même chose.